بېلگىيە پارلامېنتى شەرقىي تۈركىستاندا مۇسۇلمان ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى توغرىسىدىكى ئاگاھلاندۇرۇشنى قوبۇل قىلدى. يېقىنقى يىللاردىن بۇيان، نۇرغۇن دۆلەتلەر، بولۇپمۇ غەرب دۆلەتلىرى بېيجىڭنىڭ رايوندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئەيىبلىدى. بېلگىيە پارلامېنت ئەزاسى سامۇئېل كوكولاتى فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىغا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدىكى بېلەت تاشلاش نەتىجىسى 7-ئاينىڭ 1-كۈنى ئاۋام پالاتاسىنىڭ ئومۇمىي يىغىنىدا تەستىقلىنىشى كېرەك، دېدى. مارتنىڭ ئاخىرىدىن باشلاپ خىتاينىڭ جازالاش نىشانىغا ئايلانغان ياۋروپالىقلارنىڭ قاتارىدىن ئورۇن ئالغان سامۇئېل كوكولاتى مۇنداق دېدى: بېلگىيە پارلامېنتى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى ئېتىراپ قىلىشنى مەقسەت قىلغانىدى. ئەمما ھازىر بېلگىيە دائىرىلىرى پەقەت ئېغىر ئىرقىي قىرغىنچىلىقنىڭ خەۋپى دەپ قوبۇل قىلدى. لېكىن ئۇ بۇ ئاۋاز بېرىش نەتىجىسى بىر نەچچە ئاي ئىلگىرى مۆلچەرلىگىلى بولمايدىغان تارىخىي تەرەققىيات، دېدى. مەزكۇر لايىھەنى پارلامېنتقا سۇنغۇچىلارنىڭ ئېيتىشىچە، گەرچە بىۋاسىتە ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتالمىغان بولسىمۇ، لېكىن بېلگىيە پارلامېنتى كانادا، گوللاندىيە، ئەنگلىيە، لىتۋا ۋە چېختىن كېيىن ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى ئەيىبلىگەن دۇنيادىكى ئالتىنچى دېموكراتىك پارلامېنت بولغان. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ سەئۇدى ئەرەبىستاننىڭ پايتەختى رىيادتا تۇرۇشلۇق باش ئەلچىسى چېن ۋېيجاڭ خىتاينىڭ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىدىكى تۇنجى رەسمىي ۋەكىلى بولۇپ تەيىنلەنگەن. ئەرەب خەۋەرلىرى تورىنىڭ 6-ئاينىڭ 15-كۈنى خەۋەر قىلىشىچە، چېن ۋېيجاڭ باياناتىدا مۇنداق دېگەن: يەكشەنبە كۈنى خىتاي سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىمزا قويغان ئۇچرىشىش خېتىنى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ باش كاتىپى دوكتور يۈسۈف ئەل ئۇسەيمىنغا يەتكۈزدۈم ۋە رەسمىي ھالدا خىتاينىڭ ۋەكىلى بولدۇم. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قاراتقان سىياسىتى غەربنىڭ نۇرغۇن پارلامېنتلىرى تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلىنىۋاتقان بىر پەيتتە، ئىسلام دۇنياسىنىڭ بۇ زۇلۇمغا قارشى سۈكۈت قىلىشى تەنقىدكە ئۇچرىماقتا. خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقىدىكى ۋەكىللەر ئۆمىكى شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، يەنى ناتو باشلىقلار يىغىنىنىڭ خۇلاسە دوكلاتىدا خىتاي تەھدىتىنى ئوتتۇرىغا قويۇشنىڭ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى روھىي ھالىتى ئىكەنلىكىنى ئېيتتى. غەربنىڭ خىتاي تەھدىتىگە قارىتا ناتو رەھبەرلىرى خىتاينىڭ كۈنسايىن كۈچىيىۋاتقان ئىقتىسادىي ۋە ھەربىي كۈچىگە بىرلىكتە تاقابىل تۇرۇشنىڭ زۆرۈرلۈكىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتايدىكى مۇستەبىتلىك خاھىشىنى تەھدىت دەپ قارايدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقى ئۆمىكى سەيشەنبە كۈنى تور بېكىتىدە ئېلان قىلغان ماقالىسىدە، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باياناتى خىتاينىڭ تىنچ تەرەققىياتىغا تۆھمەت قىلدى ۋە خەلقئارا ۋەزىيەتنى خاتا ھۆكۈم قىلدى، دېدى ۋە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنى تۆھمەت قىلغۇچى دەپ ئەيىبلىدى. يەنە بىر تەرەپتىن، ئالدىنقى ھەپتە ئاخىرى ئۆتكۈزۈلگەن يەتتە دۆلەت باشلىقلار يىغىنىدا ھەرقايسى دۆلەت رەھبەرلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستان ۋە خوڭكوڭدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئوتتۇرىغا قويدى. بۇ غەربنىڭ خىتايغا قارشى بىرلىكتە ھەرىكەت قىلىشىنىڭ سىگنالى دەپ قارالدى. تەيۋەن دائىرىلىرى خىتاي ئارمىيەسىگە تەۋە 28 ئۇرۇش ئايروپىلانىنىڭ ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش رايونىغا خىلاپلىق قىلغانلىقىنى ئېلان قىلدى. تەيۋەن ھاۋا ئارمىيەسىنىڭ بۇ ھەقتىكى باياناتىدا، خىتاي ھەربىي ئايروپىلانلىرىنىڭ تەيۋەننىڭ جەنۇبىي ۋە غەربىي دېڭىز قىرغىقىدا ھاۋا مۇداپىئە ساھەسىگە كىرگەنلىكى ۋە بۇنىڭ بىر كۈن ئىچىدە ئەڭ كۆپ ئايروپىلان قاتناشقان دەخلى تەرۇز قىلىش ھەرىكىتى ئىكەنلىكىنى بىلدۈرۈلدى. يەنە بىر تەرەپتىن، تەيۋەن مەتبۇئاتلىرىدىكى خەۋەرلەردە خىتاي ئۇرۇش ئايروپىلانلىرىنى رايوندىن ئايرىلىشقا ئاگاھلاندۇرۇش ئۈچۈن تەيۋەننىڭ ئۇرۇش ئايروپىلانى ۋە ھاۋا مۇداپىئە سىستېمىسىنى قوزغاتقانلىقىنى بايان قىلىنغان. خىتاي ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ تەيۋەن ھاۋا ساھەسىگە خىلاپلىق قىلىشىنىڭ G7 ۋە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى باشلىقلار يىغىنىدىن كېيىن يۈز بېرىشى دىققەت تارتتى. خىتايدا گۇاڭدۇڭ ئۆلكىسىدىكى تەيشەن يادرو ئېلېكتىر ئىستانسىسىدا ئېقىپ كېتىش ھادىسىسى يۈز بەرگەنلىكىگە بولغان گۇمان كۈچەيمەكتە. ئامېرىكا تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ھۆكۈمىتى بىر فرانسىيە شىركىتىنىڭ پەۋقۇلئاددە ئەرز قىلىشىدىن كېيىن ھەرىكەت قوللانغان. ئېلېكتىر ئىستانسىسىدا يۈز بېرىدىغان بىرەر ھادىسە ياكى چوڭ ئېقىپ كېتىشنىڭ ۋۇخەن ۋىرۇس يۇقۇمىدىنمۇ چوڭ ئاپەت كەلتۈرۈپ چىقىرىشىدىن ئەندىشە قىلىنماقتا.